سردار لڄپال مديني جا گهوٽ صلّي اللّٰه عليه واٰله وسلّم جن مسجد نبوي شريف جي طرف مسجد نبوي شريف جي اندر جلوه افروز آهن. چوڌاري صحابي سڳورا حبيب عليه الصلوة والسلام جن کي حلقو ٻڌيو ديدار ۾ محو لڳا پيا آهن. اڄ محبوب عليه الصلوة والسلام جن ائين چمڪن پيا جيئن چوڏهين جو چنڊ ستارن ۾ چمڪندو آهي. حبيب ڪريم عليه الصلوة والسلام جن جلوه افروز هئا. صحابي سڳورا سڀئي محو ديدار لڳا پيا. اوچتو مسجد شريف جي ٻاهران اٺ جي رڙيون جون آواز اچي ويو. اٺ فرياديون پيو ڪري، اٺ رڙيون ڪري رهيو هو. حضور پرنور عليه الصلوة والسلام جن ارشاد فرمايو، او منهنجا صحابيو! هي اٺ منهنجي دربار ۾ ڪا فرياد کڻي آيو آ، ڪا دانهن کڻي آيو آ، هلو ته هلي اٺ کان احوال وٺون ته ڪيئن اسان جي دروازي تي آيو آ. حبيب ڪريم عليه الصلوة والسلام جن پنهنجي مسند مبارڪه تان مٿي اٿي پيا. صحابي سڳورا رستو صاف ڪري رهيا هئا، قطارون ٻڌي بيهي رهيا. اٺ حبيب ڪريم عليه الصلوة والسلام اڳتي هلندا رهيا. اٺ سامهون دروازي تي بيٺو آ. انهي جي نظر دروازي تي جهڪي پئي آ. اکين منجهان اٺ جي اکين منجهان پاڻي جاري لڳو پيو آ. اٺ رڙ تي رڙ ڪري رهيو آ. رحمت وارا نبي ڪريم عليه الصلوة والسلام جن مسجد نبوي جي دروازي تي اچي پهتا. جيئن اڳتي گذريا آهن ته اٺ پنهنجا اڳيان گوڏا جهڪايا، پويان پير هيٺ ڪيائين، پنهنجو ڪنڌ کڻي ڪري مصطفيٰ جي آڏو سر سجدي ۾ رکي ٿو. اٺ زمين تي پنهنجو ڳاٽو گهمائي رهيو آ، اکين منجهان آب جاري ڪري رهيو آ. او عرش تي مسند نشين ٿيڻ وارا، رحمت وارا نبي! اٺ کي پيار ڏيڻ جي لاء پڌري پٽ تي ويهي رهيا آهن. پنهنجو هٿ کڻي ڪري اٺ کي ڳراٽي پاتي ائون. صحابي سڳورا اهو منظر ڏسي ڪري حيران ٿي ويا. سڀئي صحابي سڳورا انهي قرب تي روئي رهيا هئا. اسان ته انسان ذات سان به پيار نه ٿا ڪيون پر رحمت وارا نبي اڄ جانورن سان پيار فرمائي رهيا آهن. حبيب ڪريم عليه الصلوة والسلام جنهن جي ذات بابرڪات ان اٺ کي ڳراٽي پائي ڪري ارشاد پئي فرمايو ته اٺ پنهنجو احوال ڏي. اٺ پيو عرض ڪري ته قبلا ڪي آسن ۽ اميدن جي جهولي کڻي ڪري اوهان جي دروازي تي آيو آهيان. سهڻائي ڪا فرياد به کڻي آيو آهيان. سوچي آيس ته ڪيتريون ئي ڳالهيون ڪندس پر منهنجا سهڻا جڏهن توهان جو ديدار ٿيو، اوهان جو قرب مليو آ ته مون کان سڀئي ڳالهيون وسري ويون آهن. هاء هاء يار جو ديدار ئي اهڙو آ يار. لڳي هوئي ته خبر پوئي نه. ڏٺا هوئي ته خبر پوئي. هاء رحمت واري نبي ڪريم عليه الصلوة والسلام جن اٺ کان پڇن پيا احوال ڏي آيو جو آ. حضور عليه الصلوة والسلام جن کي خبر آهي ته اٺ جي دل ۾ ڇا آهي. الله سائين کين اهو علم عطا فرمايو آ. خبر پوري طرح آهي پر عاشق کي ڳالهائڻ جو موقعو ٿا ڏين ته معشوق سان ڪجهه ڪچهري ته ڪري. نه ته پنهنجي مسند تي ويٺي ئي اٺ جو مسئلو حل ڪري ڇڏين ها. زمين تي ويهي آسمان منجهان چنڊ لاهي سگهن پيا. زمين تي ويهي لٿل سج واپس ورائي سگهن پيا. زمين تي ويهي نڪتل روح جابر سائين جي ٻچڙن جا واپس موٽائي سگهن پيا. ته پوء اٺ جو ڪم پنهنجي مسجد ۾ ويهي به ڪري سگهن پيا. پر عاشق دروازي تي آيو آ، ان ذات وٽ پنهنجي عاشقن جو قدر هوندو آهي. هو قدردان نبي آهن، پنهنجي عاشقن جو قدر فرمائيندا آهن. پاڻ ڪريم عليه الصلوة والسلام جن فرمائن پيا ته بيان ڪر، اندر جو احوال ڪر. اٺ پيو عرض ڪري سهڻا لال لطيف سرڪار اٺ جي دل جي ترجماني ڪندا پيا اچن. قبلا سائين رات کان وٺي سوچان پيو ته چيتاري چوندياس مان ته ڳالهيون سڀ سڄڻ کي پر جڏهن منهن مقابل ٿياس ته ويون سڀئي وسري. قبلا ڪهڙا اندر جا احوال ٻڌايان پر جي وري شفقت جي نظر ٿي آ ته ڳالهه ياد به اچي وئي آ. قبلا مان فلاڻي جو اٺ آهيان اهو توهان جي درٻار ۾ هن وقت ۾ به موجود آ. هاڻي اٺ ائين ڳالهائي رهيو آ جيئن هڪ ٻئي سان اسان پاڻ ۾ ڳالهائي رهيا آهيون. اٺ جي ڳالهه سڀئي ٻڌي رهيا به آهن. زبان سان اٺ هاڻي گڙ گڙ نه ٿو ڪري بلڪه ڳالهائي رهيو آ. سڀئي صحابي سڳورا به ٻڌي رهيا هئا. اٺ فرياد پيو ڪري ته قبلا! مان فلاڻي جو منهنجو مالڪ آ، مان انهي جو اٺ آهيان. جڏهن مان جوان هوس مون ۾ طاقت هئي. منهنجي مٿان لڏون به کنيائين ته منهنجي مٿان وزن به کنيائين ته مون تي مون کي سفر به ڪرايائين. ڪڏهن به مون عذر ڪو نه ڏنو. هاڻي جڏهن مان ڪراڙو ٿي ويو آهيان، چوپ جهڪي ٿي وئي آ، ڏاٺون ۽ ڏند منهنجا اکڙجي چڪا هل، گوڏن جي مک ختم ٿي چڪي آ، وزن کڻڻ جهڙو هاڻي ڪو نه ٿيو آهيان، سفر ڪرڻ جهڙو هاڻي ڪو نه ٿيو آهيان. اڄ رات منهنجو مالڪ پنهنجي گهر واري سان ڪچهري ڪندي ڪندي منهنجي ڳالهه ڪڍي ورتائين ۽ گهر واري کي چوي پيو ته اٺ ڪم جو ڪو نه رهيو آ، هاڻي اسان اٺ کي ڪهنداسي، اٺ کي کائي ڇڏينداسي، جو ڪم ڪار نه ٿو ڪري سگهي. او منهنجا سهڻا مان توهان جي درٻار ۾ آيو آهيان ته مون کي پنهنجي مالڪ جي موت کان بچائي زندگي وٺي ڏيو. سهڻا! مون کي چھري جي موت کان بچايو، مون کي زندگي وٺي ڏيو، مان توهان جي درٻار ۾ سوالي بڻجي آيو آهيان. هاء! ۽ هو درٻار به اهڙي آ. حضرت لال لطيف سرڪار سائين عليه رحمت جن ارشاد فرمائيندا آهن ته راڻي ڪنا رات يار نئون نياپو آئيو لڌي سون لطيف چوي ڏاتر ڪنان ڏات هو ڪو نه پڇي ٿو ذات جيڪي آيا سي اگهي ويا. هٿ مٿي کڻي ڪري بلند آواز سان. جيڪو به آيو هن جي درٻار ۾ الله تبارڪ و تعالي انهي کي قبول فرمائي ڇڏيو آهي. منهنجا دوست حبيب ڪريم عليه الصلوة والسلام جن ارشاد فرمايو، ڪاٿي ان جو مالڪ آ ويجهو ٿيو، اهو مالڪ اچي ويجهو ٿيو آ. محبوب عليه الصلوة والسلام جن ارشاد فرمايو، مان اٺ کي خريد ڪندس، هن اٺ جي قيمت لڳا. عرض پيو ڪري ته قبلا سائين مان قيمت ڇا ڳالهايان؟ هي ماڻهو گهرن مال، مان ته سڀ ڪنهن ڏينهن گهرانس پرين. دنيا تو دوست تان فدا ڪيان في الحال، ڪيوم نام نهال مون کي محبوبن جي. سهڻا اوهان جي نالي تي اڳ ۾ ئي وڪڻيو پيو آهيان، مان توهان مالڪ سان ڪهڙي قيمت لڳائيندس؟ حبيب عليه الصلوة والسلام جن فرمايو ته نه، ضرور توکي قيمت لڳائڻي آ. حبيب ڪريم عليه الصلوة والسلام جن ٻن اصحابن کي حڪم فرمايو، توهان هن جو انصاف ڪيو، اٺ ڪيترو لهي؟ عرض ڪيو ويو، قبلا هيترو اٺ لهي. پاڻ ڪريم عليه الصلوة والسلام جن مالڪ کي ارشاد فرمايو، ڇا تون انهي بها تي اسان سان راضي آهين؟ توکان اٺ خريد ڪيون، اسان توکي اٺ جي قيمت ڏيئي ڇڏيون. عرض پيو ڪري، قبلا مان انهي قيمت کي ڇا ڪيان؟ بس منهنجي غلامي قبول ڪيو. حبيبن فرمايو ته نه مون سان سودو ڪرڻو آ. عرض پيو ڪري ته قبلا مون قبول ڪيو آهي. حبيب ڪريم عليه الصلوة والسلام جن حڪم فرمايو، اسان جي حويلي پاڪ تان انهي جي قيمت آندي وڃي. صحابي سڳورا اڀا ٿي بيهي رهيا، عرض پيا ڪن ته قبلا اسان قيمت ڏينداسي، اسان قيمت ڏينداسي. نبي سائين فرمايو ته توهان جي دروازي تي دانهين ڪو نه آيو آ، هي رحمت واري جي دروازي تي دانهين آيو آ. قدر به اهو ئي ڪندو ته خريدار به اٺ جو مديني جو گهوٽ آهي. نعري تڪبير هٿ مٿي ڪري زور سان نعري رسالت نعري تحقيق نعري حيدري. نعري پير دربار عاليه ويهڙ شريف مرشد سائين مفتي خليل احمد جان سرڪار جي آمد ٻئي هٿ مٿي کڻ جمعي سرڪار جي آمد محبوب جي آمد مدني جي آمد مڪي جي آمد سهڻي جي آمد لڄپال جي آمد. ٻنهي جهانن جا سردار لڄپال مديني جا گهوٽ صلّي اللّٰه عليه واٰله وسلّم جن قيمت پنهنجي ذمي فرمائي پاڻ ارشاد فرمايو ته اٺ جي نڪيلي ڪڍ ڇوڙو اڄ کون بعد اٺ کون ڪير نڪيلي نه لڳاوي اٺ کون ڪير ڏاوڻ نه ڏيوي اٺ تي مٿون ڪير پلڻ به نه رکي اٺ تي مٿون ڪير ڪجاوا نه رکي، اٺ ڪون ڪير نارچ نه هلائي، اڄ مئين رسول الله اين اٺ ڪون آزاد ڪر ڇوڙيائي. اٺ باغان چ گهمدا وتي، اٺ فصلان چ چردا وتي، ڪير به ميڏي اٺ ڪون قابو نه ڪري، ميڏي اٺ ڪون ڪير اپڻي زمين چون به نه تڙي، اپڻي باغان چون به نه تڙي. اهو اٺ جڏهن اها ڳالهه جو ٻڌيئي، اٺ ول ٻيهر قدمين the مٿون اپڻا ڪنڌ رکيائي، سجدي ڪرڻ کون پڇي اپڻي ڳچي مٿي چاتيئي، اٺ زور نال گڙ گڙ ڪتيئي، حبيب ڪريم عليه الصلوة والسلام اپڻي رحمت والي هٿ مٿي چاتين، اٺ گڙ گڙ ڪريندا کڙائي، رحمت والا نبي آمين آمين اکيندا کڙائي. اٺ ٻيا دفعا پيا گڙ گڙ ڪريندا آهن ته حبيبا ڪريما ول آمين آمين ڪتي ٽرائي دفعي آپ آمين فرمائين. صحابه سڳوريان عرض ڪتات قبلا سائين پهلي ٻولي ته اسان به سمجهون پي پر اٺ the ٻولي اسان نهين سمجهي تسان سڀني the لاء رحمت بڻي ج آئي وي جهڙا به سائل جهڙي ٻولي چ سوال ڪريندا تسان انهي دا سوال سمجهدي وي اٺ the ٻولي تسان پي سمجهدي وي پر عجيب ڳالهه اي، دنيا تساڏي دروازي تي دعا the لاء آوي، اڄ اٺ پيا دعائين ڏيندا تسان به آمين اکيندي وي. آپ فرمائي ته ها، ڪير نه ڪنهن the دل ڪون راضي ڪر گهتي، اڳلي the دل خوش ٿي پئي، خوش دلي چ جڏهن او دعا ڏيندا ته ڌڻي پاڪ قبول ڪر ڇوڙيندا. جي دعاوان قبول ڪرڻيان وين ته ڪنهن the دل ڪون راضي ڪر گهنو، ڪنهن the دل ڪون خوش ڪر گهنو، او خوش ٿي وي پڇي تسان the لاء دعا منگي ته پوري در به تسان the لاء پٽي ڏويسن، اڻ لکي به تسان لاء لکي ڏويسن. ائين نه سمجهو ته ڪو پير دعا منگي، ڪو فقير دعا منگي، ڪو عالم دعا منگي، نه اهي سڀ جو سڀ مصطفيٰ the امتي آهن، سڀني دا شان وڏا آهي الله the دربار چ. ادلي سي گدلي سي ڏوهي سي حساب الله ڪون آپ اپهين ڏيوڻا پوسي اسان ڪون پر امت the ناتي هوڻ نال الله ڪون ۽ اندي رسول ڪون اسان سڀئي پياري سي. آپ صلي الله عليه وسلم فرمايا اي اٺ دعائين پيا منگدائي اٺ پيا آکندائي ته اي ميڏا رب ڪريم جيئن ميڏي محبوب عليه الصلوة والسلام ميڪون موت ڪون بچايا تيئن ميڏي محبوب the امت the ٻچڙين ڪون وڏي حياتي عطا فرماوين. اٺ پيا آکيندا ته ميڏا رب ڪريم جيئن ميڏي محبوب عليه الصلوة والسلام ميڏي مالڪ دي قهر ۽ عذاب ڪون ميڪون بچايا تيئن ميڏي مصطفيٰ دی امت ڪون اپڻي عذاب ۽ قهر ڪنون حفاظت فرماوين. اي اٺ پيا آکيندا ته ميڏا رب ڪريم جيئن ميڏي محبوب عليه الصلوة والسلام ميڪون آزادي ڏوا ڇوڙيئي تيئن ميڏي محبوب دی امت ڪون به ڏونهان جهانان دی آزادي ۽ خوشي نصيب فرماوين. اي اٺ کڙا دعائين ڪردا امت the لاء ۽ امت دا والي هٿ چاتي کڙا رب the دربار تي آمين آمين اکيندا. او جانور نال به قرب انهي دا او ڪائنات.